مرحبا بكم من جديد في حصة عقاركم، ونمر مباشرة للنقاش والحوار. كما قلنا في المقدمة، كنا في يوم من الأيام احتجنا إلى وكيل عقاري، سواء للاستشارة أو للخبرة أو لأغراض تجارية أخرى. نرحب بضيف الحصة السيد عبد النور عجلية، وكيل عقاري من ولاية بجاية وخبير عقاري دولي. مرحبا بك سي عبد النور. بارك الله فيك وشكرا على الضيافة. ممكن في البداية نبدأ بسؤال بديهي، ما هي مهام الوكيل العقاري؟ مهام الوكيل العقاري، قبل ما نهضروا على المهام تاع الوكيل العقاري، نوليو شويه للماضي القريب، سيرتادي في التسعينات، وين كان الوكيل العقاري كأي تاجر في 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 الكارتي، سيتادير ان ايبيسيان سامبل ايبيسي لي كونسيديري كوم ان سامبل ايبيسي ولا سامبل فوندور دابي. وجا لو دوكري 0918 وين اعطى يعني المكان الحقيقي اللي كان اللي يليق بالوكيل العقاري المهني في يومنا هذا. ولأجيب على سؤالكم، الوكيل العقاري هو الحلقة بين لو مايون فور اونتر لاشتور اي لو فوندور ولا البروبريتير اي لو لوكاتير، سيتادير واحد اللي يحب يشري دون لي ريغل دو لار، يحب يشري حاجه بكوارطا، حاجه ب يا با دو فيس كاشي، لازم يفوت على الوكيل العقاري، يحب يكري ويضمن لوكاتير، يضمن بلاصه الدار والمول الدار، البروبريتير يضمن سواردو، لازم يفوت على الوكيل العقاري. فوالا دونك كسا سوا دو لا فونت لاشا ولا لا لوكاسيون اي لا لا لا، يعني هذه هي المهمه الرئيسيه تاع الوكيل العقاري. نعم بور مومون وي. هل كاين هناك مهام اخرى ثانويه تقدر تعطيها لنا؟ لو دوكري احنا مقيدين بالدوكري 0 لو دوكري ننساه شاك فوا دونك 0918 relatif à la profession de l'agent immobilier. يقدر ثاني يخدم لو سينديك، سينديك دو كوبروبريتي، هذيك مهام تاع لاجونس دي لاجون ايموبيلي اي لو لادمينستراتور دو بيان. ولا لا فونكسيون برينسيبال دو لاجون ايموبيلي. طيب، على بالنا بلي دوك الوكيل العقاري لازم يكون عنده الاعتماد لاغريمون. ما هي شروط الاعتماد؟ كيل سون لي كونديسيون de délivrement d'agrément au profit de l'agent immobilier ou de l'agence immobilière. On a deux conditions, c'est-à-dire un ancien agent immobilier qui a accumulé 5 années d'activité en continu dans le domaine de l'immobilier, ou là il doit avoir un diplôme supérieur dans le domaine de l'économie, dans le domaine juridique, technique, immobilier. Bon, il y a 5 ou 6 conditions qui doivent les remplir le nouveau agent immobilier. Soit un diplôme senior, mais un diplôme par exemple, vous n'avez pas un diplôme supérieur dans ce domaine. Vous devez accumuler 5 ans de l'activité en continu. Il y a imma al-khibra, il y a imma shahadat. Tout à fait. En deux mots. Ou quelles sont les modalités? Mais il y a les ijra'at. L'agrément, donc, il est délivré par le ministère de l'Habitat, de l'Urbanisme et de la Ville, après enquête, c'est-à-dire, une fois que vous remplissez les conditions, on fait une demande d'agrément au niveau du ministère, il y a des formulaires, il y a un dossier à remplir. Il y a une enquête des services de sécurité à le demandeur de l'agrément. À le chers, que ce soit physique ou moral, parce qu'il y a des agences immobilières, c'est des sociétés. Ok, ou un chers tabiri. Voilà. Donc, et après enquête des services de sécurité, c'est un avis favorable. Il y a un délai, je me dis, que l'agrément et la carte professionnelle. ربما سؤال متصل بالأسئلة السابقة، ما هو يعني وضع الوكالة العقارية حاليا 2016؟ وشنو هي الوضع تاع الوكالات والله العقارية؟ والله الوضع احنا في وضع لا يرثى له ولا يرثى له، مش قوله ولا لا يحسد عليه لا يحسد عليه تمام، يعني ابسوليمون. دونك احنا اوني بارازيتي بار تو الموند، لاكتيفيتي دو لاجون ايموبيليي au jour d'aujourd'hui, elle est parasitée par tout le monde. C'est-à-dire,
que ce soit un fonctionnaire, un médecin, un facteur. Mais c'est tout le monde qui fait l'activité de l'agent immobilier en noir. Alors que nous, les enquêtes, l'agrément, on dépose une caution de 150 000 dinars pendant toute la durée de l'activité. Vous avez une assurance, 20 000 dinars d'assurance. Et on est contrôlé à chaque fois. Alors que le khadma, نقصد ب 50% من 2015 لليوم رانا نقصد جو بو دير بلوس كي 50% اي لي بارازيت هادو لي سماصره هادو لي كيترافاي اون نوار يترافاي خير منا وعندنا لو بروبليم ماجور او فيو اوسي تو لو موند لي بيرو دافير لي بيرو دافير جي هنا بابي كي ديستيني او بيرو دافير بار لو مينيستير du commerce qui colons que vous n'avez pas le droit à un communiqué elle est là un communiqué au bureau d'affaires que ils n'ont pas le droit de faire l'activité réglementée de l'agent immobilier c'est-à-dire on a nous travaillons avec l'article 611-004 l'activité qu'on fait le registre de commerce ils font ça elle date de 2013 je pense mais à ce jour il travaille, il affiche. Bureau d'affaires affiché toute transaction immobilière ou خدم بلاصنا alors que حنا مخالفه للقانون. Absolument, il y a quand il y a un communiqué, il y a un communiqué du ministère du commerce destiné au bureau d'affaires. Mais la DCP qui devait contrôler ces gens-là, الله اعلم ولا مي خدم خدمته ولا لا راهم يحسونا حنا يكونترولي حنا qui sont en règle avec un agrément. يعني انتم مهنه مقننه تمشي على حساب قوانين على حساب ضوابط ولكن والناس هذويا لي بارازيت هذو بيرسون نو سوسي دو حتى واحد ما يحوس عليهم وعلاهم راكم تخدموا ويمارسوا المهنه يمارسوها البيرو دافير جو لو دي سور سو بلاطو اي فور باللي في بجايه لا او جاكتيف سي تو لو موند كي سي باللي البيرو دافير يخدم لي موبيل. طيب تكلمت على ولاية بجاية يعني ولاية ما شاء الله سياحية فراوية سياحية بامتياز عندها تتمتع بقاع المناظر من جبال وشواطئ وإلى آخره وكنت حاب نفتح معك ربما ملف القبلة السياحية والإيجار السياحي لكن هذا الجواب تعطيه لي مر الفاصل فاصل صغير ونعود نلولو للحوار مع ضيف الحصة السي عبد النور عجلية وكيل عقاري من ولاية بجاية وخبير عقاري دولي اقعدوا معنا